بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے جناب، جس طرح کہ کنکاں سٹل اجا سیزن جاری ہے، کنکاں کل بارش کھلتی سی تے کپن گئی ہے ساری، لیکن راتی پھر بارش ہوئی ہے۔ کچھ لوکاں گاہی چھوڑیاں تے جڑیاں نہیں گاہن ہوئیاں، او جناب پھر سجی گئیاں۔ ہن اگے اک دو دہاڑے بارش اللہ خیر کرے نہ ہوئی تے سکی رہسن تے پھر کنکاں گڈسن وی۔ چلو، دعا کرے بارش کھلی جائے، کنکاں گڈی جان تے تساں نال اساں انشاءاللہ نال نال شیئر کرنے رہساں۔ باقی جناب، اس لے کنک ڈھونے لگے وے تے کچھ مکائی چھوڑی آ، کچھ رہنی، بس تھوڑا ایہہ ڈولا ڈھونے واسطے رہنا، باقی لائی سٹی نے پار۔ تے بگلے ہی لائے تاکہ او خشک ہوئی جانا، ہوا شوا وی گزرنی رہے اور دھپ لگنی رہے تے نظام چلی جاسی۔ تے باقی ویڈیو نال جڑے رہے، اس کی لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے، دسے ویڈیو کیسی لگی ہے۔ تے جناب، ساڑا فیس بک پیج ڈنہ کوٹلی ہے کہ اس کی بھی لازمی فالو کرو تاکہ اس اپر اچھنے آلی ہر ویڈیو تساں توڑی پہنچنی رہے۔ باقی جناب، کنکاں نی سچویشن چیک کرو، کیونکہ سجنے نال بہوں اس نی حالت خستہ ہوئی گئی ہے۔ کلا توڑی کوئی چارہ نہیں اس نا کہ نہ گڈیاں جا دھپ لگی ہے تاں وی نیلیاں نو، انہاں کی ہن اک دو دہاڑے دھپ لگسی تے پھر اے گاہنے جوگیاں ہوسن۔ اس تو علاوہ وی محلے جڑیاں کنکاں رہنیاں سن، او اج اک چھوڑی، باقی ساریاں کپن ہونیاں لگیاں، بلکہ دو رہنیاں۔ تے کل اگر دھپ ہوئی تے ہوئی سکنا او وی شروع ہوئی جان۔ تے باقی موسم الحمدللہ ہن ٹھیک ہی ہے تقریباً، جھڑ شڑ ہے پینے لگے نکے نکے، لیکن اللہ خیر کرے۔ اے جناب کنک مکی، الحمدللہ، چلو یار گٹھی ہوئی گئی ہے، تاں ہن منجی مالے گھر پہنچائی آ، پھر جدھر کدھر جلنے آں تاں نال انشاءاللہ شیئر کرساں۔ اے جناب بارشاں نا موڈ پھر بننا لگا، تے فی الوقت اساں آئے ساں پڑاٹی ناڑ۔ افتخار صاحب نے گھر عیدی نی دعوت سی، تے بڑا زبردست ویو ہے اتھا نا ماشاءاللہ۔ تے پہلے اتھا آبادی کم ہونی سی، ہن آبادی وی ماشاءاللہ کافی ہوئی۔ تے بڑا اک زبردست قسم نا ویو ہے اتھا وی۔ ماشاءاللہ جی، اجے سٹل جھڑ شڑ چڑھنے تے لہنے، چڑھنے تے لہنے، لیکن بارش کوئی نہیں ہوئی۔ باقی کنکاں شنکاں، ایہہ آلی کنک ساڑی گٹھی ہوئی، اس تو بعد اگلی کنک کپی کوئی نہیں چاچو ہوراں نی، اس تو بعد اج بھائی ظفر ہوراں کپی ہے۔ او کل کوئی ہوئی سکنا گاہن وی مشین آنن۔ تے پھر جناب ادھر وی کپن ہونیاں، اپروں جھڑاں ڈرایا وا صرف۔ تے اللہ خیر کرے، چلو مطلب نہ ہوئے بارش۔ ہاں جی جناب، تے اے سی اج نی ویڈیو۔ امید کرنا تساں پسند آئی ہوسی، اس کی لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی۔ تے نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو تے پیج کی وی فالو کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔